مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق پاڪستان پيپلز پارٽي جي صوبائي گهرو وزير سنڌ ۽ وزير قانون سنڌ ضياء الحسن لنجار جي خاص هدايت تي مورو ڀرسان يونين ڪائونسل ڪهڪاٽ جي چيئرمين قادري بخش عرف پپو ڏاهري طرفان مڇر مار اسپري جو سلسلو جاري ڪيو ويو آهي تفصيل موجب تعلقه مورو جي يونين ڪائونسل ڪهڪاٽ جي چيئرمين قادري بخش عرف Pappu Dahri vice chairman Mukhtiar Ali Solangi, union council جي سيڪريٽري مظهر علي سولنگي، ڪلارڪ غلام رسول ابڙو ۽ قمر زمان سولنگي پاران يونين ڪائونسل ڪهڪاٽ ۾ مڇر مار اسپري شروع ڪرايو ويو آهي، ڳوٺ عبدالمجيد ڏاهري، ڪريم ڏنو ڏاهري، ٻوڌڙي چوڌري، ناصر ڳوٺ محمد بخش ڏاهري، ڳوٺ فريد خان ڏاهري، ڳوٺ عبدالحق ڏاهري، ڳوٺ سياڻو خان ڏاهري ۽ ڳوٺ عبدالحڪيم ڏاهري سميت ٻين هنڌن تي مڇر مار اسپري ڪرايو ويو آهي، رابطو ڪرڻ تي يونين ڪائونسل ڪهڪاٽ جي چيئرمين قادر بخش عرف پپو ڏاهري چيو ته مڇر مار اسپري شروع ڪرايو ويو آهي اهڙو عمل ٻين ڳوٺن علائقن ۾ جاري رهندو ۽ يو سي جي سڀنين وارڊن جي ڳوٺن ۾ مڇر مار اسپري ڪرايو ويندو جڏهن ته هن مڇر مار اسپري لاء D H O Naushahro Feroze doctor Ghulam Qadir Chandio پاران خصوصي تعاون ڪيو ويو آهي.